پاكىستاننىڭ ئىجتىمائىي تاراتقۇلىرىدا ئاشكارىلانغان خەۋەرگە ئاساسلانغاندا، يەكشەنبە كۈنى كەچ سائەت 11 ئەتراپىدا پاكىستاننىڭ ئەڭ چوڭ شەھىرى كاراچىدىكى خەلقئارا ئايرودرومغا يېقىن يولدا يۈك ماشىنىسىنىڭ پارتلىغانلىقىنى ئاشكارىلىغان. بەلۇچىستان ئازادلىق ئارمىيىسى دۈشەنبە كۈنى بايانات ئېلان قىلىپ، بۇ گۇرۇپپىنىڭ كاراچى ئايرودرومىدىن يولغا چىققان خىتاي ئىنژېنېرلىرى ۋە مەبلەغ سالغۇچىلار ئولتۇرغان ماشىنا ئەترىتىگە ھۇجۇم قىلغانلىقىنى دەلىللىدى. خىتاينىڭ پاكىستاندا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىنىڭ باياناتىغا قارىغاندا، خىتاي مەبلەغ سالغان كارخانا قاسىم ئېلېكتر گېنېراتورلىرى چەكلىك شىركىتىنىڭ ماشىنا ئەترىتى تېررورلۇق ھۇجۇمىغا ئۇچراپ، ھازىرغا قەدەر ئىككى خىتاي ئۆلگەن، بىر خىتاي خادىمى ۋە بىر پاكىستانلىق قوغداش خادىمى يارىلانغانلىقىنى بىلدۈرگەن. يەرلىك تېلېۋىزىيە ئىستانسىسى گېئو خەۋەرلىرىنىڭ ئېيتىشىچە، ھۇجۇمدا ئىككى ئادەم قازا قىلغان، 10 ئادەم يارىلانغان، دەپ خەۋەر قىلغان. فرانسىيە ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، بېيجىڭ پاكىستاننىڭ مۇھىم ئىقتىسادىي ھەمراھى، ئەمما خىتاي مەبلەغ سالغان ئۇل ئەسلىھە تۈرلىرى دائىم پاكىستانلىقلارنىڭ نارازىلىقىنى كەلتۈرۈپ چىقارغان. خىتاي پۇقرالىرى دائىم نىشانغا ئېلىنىدۇ دېيىلگەن. چۈنكى خىتاي تاجاۋۇزچىلىرى يەر ئاستى بايلىقلىرىنى ئىگىلەش بىلەن بىرگە، بەلۇچىستان خەلقىنى ياشاش مۇھىتىنى بۇلغاش ھەمدە ئۇلارنى چەتكە قېقىپ، ئىشسىزلىقنى ئاشۇرغان. بەلۇچىستان خەلقى خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ شەرقىي تۈركىستانغا بېسىپ كىرىپ، ئىرقىي قىرغىنچىلىقنى يۈرگۈزۈۋاتقان تارىخىدىن ساۋاق ئېلىپ، قوللىرىغا قورال ئېلىپ، خىتاي تاجاۋۇزچىلىرىنى ۋەتىنىدىن قوغلاپ چىقىرىش ئۈچۈن ھەرىكەت قىلماقتا ئىكەن.